تو کارچ آ دست مہتران رپتہ۔ حق گریبیں من بے دہے کپتہ۔ باطلا بانوری سری گوپتہ و چمچہ و چالاکاں پہ دست گپتہ۔ حق گریبیں و باطل گازی ایں۔ شیخ و ملا و ملک قاضی ایں۔ رمب و ریچیں و ہیلہ سازی ایں۔ نام پہ اسلام ایں بلے حقہ بازی ایں۔ مقصد دی امیری و سرفرازی ایں۔ شیطان من توکا لیب و بازی ایں، باریں پہ کئی کاراں اللہ راضی ایں۔ صوفیاں ذکر صحبت و نعت ایں۔ چی ذکر مئی پیرانی کرامات ایں۔ وعظ و تبلیغ و چیتک و صلوات ایں۔ قصہ و تعریف و عرافات ایں۔ دزد و دروگ بند و ہر کس آزات ایں، بلے سنت پیغمبر مجازات ایں۔ بلے عمر و عثمان و علی بیاتکیں، یا مالکا عیسیٰ مسیح بیارتیں، رستراں ملائی سبر بوارتیں و حامیاں ایمان بہ خدا بیارتیں۔ بلے عمر و عثمان و علی گاراں، گو ابوبکر آ شش و چاراں، جنتیاں کہ نام آشکاراں، ہرچی بدریاں آ مئی سرداراں، نہ مہاجر ء گنداں نہ کہ انصاراں۔ مصطفی رپتہ گو وتی یاراں۔ بلے حضرت عیسیٰ من امیدواراں کہ مالکا گوشتہ من پدئی کاراں۔ بلے اللہ عیسیٰ یا بیار ہمے دہراں کہ ملا گو قرآن و سنت زہراں۔ وتی باطلیں رسمانی سرا پکراں۔ عالم حقانی منتگاں حیران کہ ٹگیں ملایاں دین کتہ ویران۔ رہبراں دین عالم حقانی، سنت ء پابنداں حدیثانی، وارث و نزیکاں نبیانی، ہر و الحمد سورت ء وانی، آمد کور واناں آسمانی، اللہ بخشوکیں مئی گناہانی۔ بلے بازیں ہستیں کہ آ نکاں آمین۔ قسمت کوریں بدنصیبانی، خاصگ لبریزیں حسودانی، اے سنگت و ساتیاں یہودانی۔ بلے بل ملایاں گوش بدار حامی، کہ پیشگیں شومیں واب سباہانی، نہ صحب پرزا نہ سنت وانی، لوگ پہ لوگیں نہ تری دیوانی، چارگیں ہندو ای فلمانی۔ بلے روچی ء کئیت کہ بی جہان پانی، نہ سیٹھ و سرحیل و نہ گریب مانی، نہ قصر و ماڑی ء بادشاہانی، الا بشبش و افسوز ء بشومانی۔ دل مراد بس کن شاعری گرانیں، پہ زبان دنیا کل مسلمانیں، بازیں معذور و بیعقل و نادانیں، بندہ و گناہکاراں اللہ رحمانیں، ناامید تہنا یکیں شیطانیں۔